Okay، السلام عليكم ورحمة الله وبركاته. بدون ما نطول عليكم نخش في الفيديو. طبعا مثل ما ملاحظين انا اكتب لكم هنا العنوان، رجعنا من جديد بعد ما كتبنا العنوان اللي هو تقييم قناة المتابعين والمشاهير. نكمل. اول واحد عندنا احمد ذبايب. Okay، ندخل على قناته على السريع. لقيت اخيرا، هذا هو. Okay، هو ما تصلح تقييم لانه حرام القيمة على هاي القيمة. اسطورة اكيد، اسطورة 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 الاساطير. عندنا يحيى جيمز، يحيى جيمز، والله نسيت كيف اكتبها والله العظيم، فانا راح ادور وارجع. لقيته اخيرا، لقيته. حاليا اقول لك يعني اصيح. حلو حلو، ما نقول لا، حلو. ماينكرافت يعني ممكن اقيمه، اقيمه 8.5 من 10، 8.5 من 10، يعني جيد جدا. ما نقول انه محتوى، لا لا لا. رامي فلامبو بلو، ثواني، رامي فلامبو بلو، هذا هو. يعني نزل قاتل اوف بان chapter. السلام عليكم ورحمة الله وبركاته، أنا رامي فلامبو ولقد نزت. ثواني ثواني، يعني والله محتوى حلو. خلينا نشوف فيديو. بداية طويلة، لقد تأخرت في الفيديو. آخر فيديو نزلته هو تاع نظريات وتحليل الإعلام. شوف بعد شهر وانا قبل بعد 17 جو، يا إلهي، هذا كل مقطع. عندي ظرف. شكرا على هذا المشتركين، أتمنى أن أوصل إلى 100 مشتركين إن شاء الله. أتمنى ادعموا ادعموا قناة رافعة. ادعموا ادعموا ادعموا. في رجال الزيارة وكل شيء، فجيت الصيف وذهب إلى القناة، فاليوم سنلعب لعبة Garten of chapter 0. يعني انت منزل كل شيء. يا هلا يا لعبة Garten. بعد بس تنزل لنا chapter 0. انت تنزل حتى Garten of Banban 0، بعد ذاك بس تنزل تحليل اعلان Garten of Banban 8 chapter 8، الاعلان الثالث. chapter 0، ما الذي تقصد بال chapter 0؟ وأنا أقول لك الحقيقة، فهي chapter 0. ولكم هنا عيون قلم. والله على هذا الفيديو، هذا الفيديو، على هذا الفيديو يستاهل، يستاهل والله، يستاهل والله، يستاهل. وصلنا لسوني. آخ آخ. أعطي أسطورة من غير أي تفكير، من غير أي تفكير. وثواني أقول لكم السبب. صح رامي فلام بلو ما قيمته من برا، أنا راح أقيمه 9.5 من 10، لا 10 من 10، 10 من 10 بدون أي تفكير. Okay، السبب هذا هو السبب، هذا الحلقات يعني والله مسلسل حلو. السبب اللي خلاني أعطيه 9.5 من 10، أو إنه أي يعني 9، لا بعدني أصلا قيمته 1. هذا هو السبب اللي خلاني أقيم أسطورة. هذا يعني كل شيء عنده حلو والله، كل شيء عنده حلو، كل شيء من المونتاج لكل شيء، بس هذا هو السبب الرئيسي. مسلسل خاطف الأطفال حلقة 7، تابعت كل الحلقات حرفيا، يعني للي ما أدري تابعت كل حلقاتهم، يعني كل شيء حلو، كل شيء حلو، يعني كل شيء حلو. واحد أسطورة. بس يلا ننتقل على اللي بعده. اللي بعده هو مشهور ايفوريك براذرز. نروح ندخل على قناتهم على السريع. Okay. Can't believe my eyes. I swear this must be happening in my mind. I've never seen a stranger sight in all my life. How can I survive? Should I run or should I try to hide? And still a million other questions fill my mind. Amnesia, numbing memories like anesthesia. Other common side effects include: Who are you? Who am I? Who are these other guys? Amnesia. All I know is that your pancreas is mine. Amnesia. Amnesia. All I know is that your pancreas is. I gotta get this right, 'cause if I don't, I'm probably gonna die. Who are these creatures and what brought them all to life? Some of them seem nice, and some have tried to bury me alive. And something tells me they want to sell me merchandise. Amnesia, numbing memories like anesthesia. Other common side effects include: Who are you? Who am I? Who are these other guys? Amnesia. Till I'm pretty sure your pancreas is mine. It's all your fault, bro. Amnesia. It's all your fault, bro. Amnesia. Treat others how you want to be treated. Kindness is free, so All I know is that your pancreas is. Amnesia, numbing memories like anesthesia. Other common side effects include: Who are you? Who am I? Who are these other guys? Amnesia. Still, I'm pretty sure your pancreas is mine. It's all your fault, bro. Yeah. Amnesia. It's all your fault, bro. Oh, now I'm pretty sure your pancreas is mine. هنا على Garden of Banban 8 ندخل. دولفيوس قاعد يبعد، اعتقد yep، دولفيوس قاعد يبعد. ناب ناب هرش جهنم صار جهنم. هنا فلامبو فلامبو فايت اشياء ما علينا حمر. ايش بعد خلينا انا ممكن 19. اهم شيء فلامبو. ما شوفونا شكل فلامبو. Okay، انا راح اقيمهم. واضح يعني، واضح، واضح وضوح الشمس، واضح وضوح الشمس مثل ما قيمتهم. بس والله فاجئوني من نزلوا Garden of Banban 0 بعد كم دقيقة نزلت على الموبايل، نزلت ثواني نشوف 3 أسابيع، 3 أسابيع بس نفس الشيء يعني، ما اختلاف دقائق بسيطة بس. يلا المهم ندخل على اللي صراحة قبل لا ندخل على اللي بعده. 10 من 10، 10 من 10 يا فاك براذرز. إياد إكس، إياد إكس. المهم اياد بدون تفكير ثواني، كيف عندك غال، زاكي، شادم، مروان، جيمر اكس. بالفيديو الجاي راح نقيم اكثر، عندي بعض ناس بدي اقيمهم مثل بوني وين بعد، بس ثواني خلينا ندور على ترايدن جيمر اكس. ورا قريبا فيديو فندق هوبر. أنا بس الشيء الوحيد اللي ما عجبني بقناته هالأيام، ثواني ندخل عليها، اللي ما عجبني في الأيام هذه، ننزل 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 بعد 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 بعد، ما تعجبني هاي السلسلة يا أخي. هذه بناء shelter of سلسلة ما أحبها، ما أحبها أبدا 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 أبدا، ما حبيتها، ما حبيتها أبدا، مهما كان ما راح ألعبها. فيديوهات ثانية وبس. خلصنا من مروان. صح، في ناس ما قيمتهم، إياد 10، اللي قبلهم اللي حطيتهم أسطورة كلهم 10. يلا بسم الله. يلا ضل عندك شادو. والله لو تريد انا قلت له اقيمك اعتزل احسن، وقال لي عادي اقيم اعتزل احسن. ذاك زاكي جيمنج، ما اتعب نفسي ابحث، هذا هو زاكي جيمنج. صح، هذا راح تنزل في 20 مارس. اعتقد ان حان الوقت ان انزل هذا التل، اعتقد ان حان الوقت، اعتقد حان الوقت لان اني اصور على هذا التل. يلا. زاكي جيمنج من غير ما اي يفكر، بس خلصنا. بس اعتقد اني لازم اقيم بعد واحد، لان الفيديو هيك راح يكون اقصر من اللي انا اريده. فشنو نقيم؟ نور جيمنج، النور جيمر. اوكي نكمل. عندك بعد نور جيمر. السبب اني ما اقيمك يا نور هو اني اطحن بنص خاطرك لو قيمتك، راح لا ما راح اقيمك، يعني ما راح اقيمك، مو بالتقييم، راح اقيمك جيد، بس راح فانا هسه اكتب وارجعلكم. ابلع block باسمنت، وهذه هي البلوكة اللي فيها اسمنت، ومع حظر عالمي. حظر عالمي، حظر عالمي. راح افتح، ارجع افتحه، بس مو حاليا. نعمل له اوريكم شيء مستفز حاليا، هسه حاليا اوريكم اياه. شوفوا شوفوا شوفوا، وديت لهم انا رابط ذيك المرة يوم 14 نوفمبر لما نزل مكركة، بعثت لهم الرابط هذا، وهو رجع بعث لي 16 فبراير. هذا الشيء بسبب انه من الدراسة صار مثول، يعني صار بي ثولان، اعتقد هذا الشيء. وبس، مع السلامة، ألقاكم في فيديو هذا التل الجاي، مع السلامة، أو فيديو آخر يعني لو لقيت فكرة ثانية.